عما هاي الروس ليش تباوعنا، خايفة يطلعون يا عمّا منهنا. اللي فدوة عما هاي الروس ليش تباوعنا، خايفة يطلعون يا عمّا منهنا. وتبكي لو ضربون يمكن يعرفون، تبكي لو ضربوني يمكن يعرفوني، خايفة يطلعون يا عمّا منهنا. عمّا هاي الروس، عمّا هاي الروس ليش تباوعنا، خايفة يطلعون عمّا هاي الروس ليش تباوعنا، مأجور خايفة يطلعون يا عمّا منهنا. تبكي لو ضربوني يمكن يعرفوني، تبكي لو ضربوني يمكن يعرفوني، خايفة يطلعون يا اي عمّا هاي الروس متغير رسمها، عمّا هاي الروس متغير رسمها، ما تبين وجوهها يغطيها دمها، ما تبين وجوهها يغطيها دمها، بين بس عيونهم وادري بألمها، بين بس عيونهم وادري بألمها، من يضربوني أحس يزيد همها، من يضربوني أحس يزيد همها. بعد عما طول الدرب هم يراقبوني، عما شفت شقد بجوا من كتفوني، عما طول الدرب هم يراقبوني، عما شفت شقد بجوا من كتفوني، وبالدمع واسوني يمكن يعرفوني، بالدمع واسوني يمكن يعرف، خايفة خايفة يطلعون يا عمّا منها. سمعني عمّا، عمّا هاي ايدك ايدك شباب، خايفة يطلعون يا عمّا منها. فدوى لدمعتك عمّا، عمّا هاي الروس ليش تباوعنا، خايفة خايفة يطلعون يا عمّا منهنا. تبكي لو ضربوني يا رقية، تبكي لو ضربوني يمكن يعرفوني، خايفة يطلعون. خادمك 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 وعلى راسي خادم الحسين الشاعر المخلص السيد موفق الموسوي. اي عم بيهم واحد يباوع علي، عم بيهم واحد يباوع لشفته، بالحجر مصيوبة يا عم جبهته، عم بيهم واحد يباوع لشفته، بالحجر مصيوبة يا عم جبهته. يا حسين على حالي بعين ما نشف دمعته، يا حسين على حالي بعين ما نشف دمعته، خاف عنده بقد طفل ويظن بنته. عم بيهم واحد يباوع لشفته، عم بيهم واحد يباوع لشفته، بالحجار مصيوبة يا عم جبهته، بالحجار مصيوبة يا عم جبهته. اي على حال بعينه ما نشفت دمعته، خاف عنده بقد طفله ويظن بنته، خاف عنده بقد طفله ويظن بنته. دني يمهم واحكي كل اللي صار بيه، قولي بنت حسين هالطفلة رقية. دني يمهم واحكي كل اللي صار بيه، قولي بنت حسين هالطفلة رقية. الحالهم بتشوني يمكن يعرفوني، الحالهم بتشوني يمكن يعرفوني، عم خايفة يطلعون يا عم عمها. خايفة يطلعون هنيئا إليك عما غايل، ليش تباوعنا خايفة يطلعون يا عمنا هنا. ايه تبكي لو ضربوني يمكن يعرفوا وياها، تبكي لو ضربوني خايفة خايفة يطلعون يا عمنا. اي وبعد واحد بالسهم مطفي عينه، بعد واحد بالسهم مطفي عينه، راسه يمكن بالعمود مهشمين. بعد واحد بالسهم مطفي عينه، بعد واحد بالسهم مطفي عينه، راسه يمكن بالعمود مهشمينه، راسه يمكن بالعمود. ايش ما صحيت يا عم حس، بعد واحد بالسهم مطفي عينه، راسه يمكن بالعمود مهشمينه، راسه يمكن بالعمود. ايش ما صحيت يا عم احس يكثر ونينه، ايش ما صحيت يا عم احس يكثر ونينه، عمّا من تبجين احسك تجرحينا، عمّا من تبجين احسك تجرحينا. راح اتدنى عليهم واشكي همي، راح اتدنى عليهم واشكي همي، خاف ما يدرون بالعباس عمي، خاف ما يدرون بالعباس عمي. ايه راح اتدنى عليهم واشكي همي، خاف ما يدرون بالعباس عمي، جنهم يجهلون يمكن يعرفون، جنهم يمكن خايفة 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 يطلعون عمه. هاي الروس ليش تباوع لنا؟ خايفة يطلعون يا عمه من اهلنا. اي عمه هاي لا تتعب لا تتعب، تباوع لنا. اي خايفة يطلعون يا عمه من اهلنا. اي تبكي لو ضربوني يمكن يعرفوني، تبكي لو ضربوني يمكن خادمك وعلى راسي. خايفة يطلعون يا عمه اهلنا. من اجاني الصوت وتقرب علي، من اجاني الصوت وتقرب علي، اثنينهم غمضوا اثنينهم غمضوا يا عم سوية، من اجاني الصوت وتقرب علي، اثنينهم غمضوا يا عم سوية، اثنينهم غمضوا يا عم سوية. ومن طحيت واحد حكى اسم الله رقية، من طحيت واحد حكى اسم الله رقية، وينحب الثاني وينادي وندية، وينحب الثاني وينادي وندية، أحثر ومن عدهم أسمع صوت ونه، وروسهم فوق الرمح تهتز محنه، أعثاري ومن عدهم أسمع صوت ونه، وروسهم فوق الرمح تهتز محنه، بصوتهم فجعوني يمكن يعرفوني، بصوتهم فجعوني يمكن يعرفوني. خايفة خايفة يطلعون يا فدوى دمعتك سمعني جوابك عمه هاي الروس ليش تباوع لنا؟ ايه خايف لا تنزل ايدك لا تنزل ايدك عمه عمه هاي الروس ليش تباوع لنا؟ خايفة يطلعون يا عمه. هذا حجي خدمتك خادم خادم على راسي. خايفة يطلعون يا عمنا، روسهم تنزف دمى وحيرني همهم، روسهم تنزف دمى وحيرني همهم، لو ان ما مجتوف دي الدنا يمهم، لو ان ما مجتوف دي الدنا، بحضن خلي روسهم واقعد واشمهم، بحضن خلي روسهم واقعد واشمهم، عمه أتمنى تصد عين الرسمهم، عمه أتمنى تصد عين رسمهم، ماي ما عدنا نغسلهم يا عمه، حتى غسل وجوههم دمعي ألمه، ماي ما عدنا نغسلهم يا عم، حتى غسل وجوههم دمعي ألمه، وهل دمع عيوني يمكن يعرفوني، وهل دمع عيوني يمكن يعرفوني، خايفة يطلعون يا عمنا هلنا، عمه هاي الروس ليش تباوعنا مأجور، خايفة يطلعون يا عمنا هلنا، أجرك عليها إن شاء الله. عمه هاي الروس ليش تباوعنا، خايفة يطلعون يا عمنا هلنا، إيه تبكي لو.